Assalomu alaykum do'stoni aziz va tomoshabini somonai raxt j. Do'stoni aziz dar imzo navbar bo'lsa 12 ta xona, zamin va kvartirai nav qabul qardim ki peshkash to mekinem xonahoi arzon va kvartirai furushi arzon az shahr Dushanbe va az shahr nohiyaoi Tojikiston. Do'stlar video navbar to oxirash tomosha kuning va video navbari mo like guzoring va dar kommentariy navisin ki ba shomo chi xil xona, zamin, kvartirai dar korai. Мо дар видеои оянда гуфтагитона ҷудо када ба шумо пешкаш мекунем. Агар шумо хонаи фурӯши, квартира, замин, мошин, чизе ки барои реклама барои фурӯхтан доред, метавонед ки суратҳои хона, мошинтона қатъи маълумоташ дар номораи имо ба сайт мо рой кунем. Мо дар видеои оянда реклама мекунем, яъне ки фурӯшда мемонем. Хуб, курс имрӯза дӯстон дар рӯи экран аст, ки мо бошад навора сар мекунем, то охираш тамошо кунем ва видеои навори моро падлиса кунем дар имо ба сайтро марҳамат рафте. Якум квартира фурӯши. Квартира фурӯши аста дӯстон аз ноҳияи Рудакӣ аста ки хлопзаводи айни назди вайни аэродром гуфтагаса 5 метр то чораҳаи колхози коммунизм яъне ки сари кишти ноҳияи Рудакӣ ҳамин хел маълумот аст дӯстон азиз вайни аэродром 5 метр то чораҳаи колхози коммунизм сари кишти то политехникумам як 10-15 минут роҳ аст баъд мошинкати политехникумки шаҳри Душанбе. Се хонага квартира аст ки дар дуюм ошина қарор дорад 52 квадрати метр ки доми ду ошина кирпич инай светиш аст фақат обша аз поён мегзорани як 3000 сомон расход мешавад барои об гузорад то болора ҳамеша мегӯяд минусам мекунад доми кирпич инай дар поён мегӯяд бо як сотик ки замин дорад мегӯяд замин агароча дӯстони азиз хоб балконам дорад ҳамаш қоидавӣ аст фақат обша болода гузорда накунад хай ремонти хона сред инай аина маълумоташ ҳамаш пурра наст агар дӯстони азиз агорочаш кади балконаш кади ҳамаш қоидавӣ аст фақат ҳамин обша болода мегзаронӣ бо нархи 170000 сомонӣ мегӯяд соҳибшон боз муомила мешавад инамҷа суратҳои балконша домам ҳамаш суратош аст шитоби ки одамоне ки намехӯранд беҳуда занг назанад 170000 сомонӣ аст бардорам бо арзонтарам мешавад ҳоҷатхона дар поён аст агаро дорад барои мисол ягон бо асар ягон ҳоҷатхона ягон бания кунед дар дурини ин дом не ки бания ҳаст фақат обша мегзаронед 170000 сомонӣ дута рақам аст ҳарду рақамо шумо кор мекунад агар шумо харидор бошед боз ба шумо муомила на квартира арзонак яъне ки территория Душанбе буда хело наздика марамат занг занед хонаи фурӯши назди ҳавлигӣ аста дӯстони азиз қарор дорад дар шаҳри Душанбе дар чорбоғ гуфтагӣ аста деҳаи ариқчи аз вадансоз мегӯяд то хонара 8 километр роҳ аст роҳуш мегӯяд то хонара асфалт аст мегӯяд маршруткаи 34 мегӯяд то хонара меравад шаҳри Душанбе чорбоғ деҳаи ариқчи аз вадансоз мегӯяд то хонара 8 километр роҳ дигар маълумоташ мегӯяд маршруткаи 34 мерафта обшим 10 сотих замин аст ки се дархона кардагӣ тайёр якта калидор ошхона бания кухни веранд падвал аловхона дорад ва ҳуҷҷатҳои хона мегӯяд 100% мегӯяд ҳамаш қоидавӣ гирди хона маҳкам сирошам мегӯяд сум дар кунад бо нархи 270000 сомонӣ фурӯхта мешавад дӯстони азиз бо муомила мешавад ҳамаи шароитҳои хона муҳайё аст веранд падвал аловхона ва ошхонаи дарунӣ ҳам ҳаст ҳамаш 100% 10 сотих замин ина дар соат ҳамаш маълум аст хай бо дигар маълумотҳои пурраша мегирен рақамошон аст гаса марамат занг дӯстони азиз 270000 сомонӣ савдо мешавад агар шумо давомхали хона замин бошад нархи сурат маълумот чоре ки мо фурӯшда рекламада албатта мегузорем хонаи фурӯши навбатӣ аст бародарон аз ноҳияи Қободиён аст ки дар район мегӯяд пеши бозор дар мегӯяд ҷои хуб дар мегӯяд соҳибшон ноҳияи Қободиён пеши бозор районуш дар яъне ки қарор дорад 6 сотих замин аст ки се дархона кардагӣ тайёр якта калидор ошхона бания наздикии мактаб садик масҷид мағоза ҳамаш наздик ай хона мегӯяд бо ҳама шароитҳои зиндагӣ таъмин аст обсве дорад оғул ошхона бания кухни веранд хонаҳошам хай ремонт дорад барои зиндагӣ кардан мешавад сирошам мегӯяд мефурӯшед бо нархи 395000 сомонӣ яъне ки бо доллар мешавад 35000 доллар бадон азиз дарахтони меваадиҳандаам дорад ҷои хуб дар мегӯяд пеши бозор яъне ки ҳамаи чизҳои ҳамин лозими назда шуда ҳаст мактаб масҷид мағоза ҳамаш наздикиш дар бо арзонтарам мешавад мегӯяд одамони харидор бошанд на рақамҳои тоҷикистоншон тисел ва рақамҳои россияшон ватсап доранд 35000 доллар бадон азиз бо сомонӣ 395000 сомонӣ мешавад кадоми шумо ки мехоҳед рақамҳошо навистаг аст марамат дигар маълумоти пурраша занг зада гиред квартира фурӯши аст дӯстон аз шаҳри Душанбе аст ки дар 102 микрорайон гуфтагӣ аст рӯпарӯи институт ҳамин хел маълумото навистар шаҳри Душанбе
یکصد دویم میکرایون. یک خانگا کوارتیره که دو خانگاش کدگیان در یک کموشونه قرار دارد دومی پنج اوشونه پانلنی دومی چیل کوادراتی متر اوبسوید هسته اوشخونه بانیا کخونی دارد جوی خوب دا میگه رو پروش میگه اینستود میگه نگفتین چه خیر اینستود خیب و بیشتر معلومات چا میگیرین با نرخ 275 هزار سومونی فروخته میشود بازم معامله کرده میشود رقمو میگافون شو نسگسه با کدو میشوم کوارتیر کیلوزیم بشد بتونین دیگه معلومات پورا و صد فوزش اسوی باشون پولیسیده گیرین اگر شما دوام خالی کوارتیر های فروشی خونه های زمین یا که ماشین زمینی خالی اگون تکنیک اگون چی برای فروختن داشته باشین این هم خیلی سرعت معلومات هم ماشا نویسه رو بکنیم در ویدیو اوینده فروش در رکلام در میگذاریم نوار را پدلیسه کنیم و لایک را گذاریم خانه فروشی نازی حولگی از سای دوستان عزیز قرار دارد در شهر وحدت در دهه تنگایی گفتگه سای سویب شون شهر وحدت دهه تنگایی همی خیلی معلومات است دیگرش خودتون میگیرین دهه کخلون اوبشی بدرون 5 سطح زمین دارد که دو در خونه های خیلی پسته کدگه که نیکی اوجه تیاره برای زندگی کردن 5 سطح زمین دو در خونه اوب سوید هسته اوش خونه بانیا کخونی دارد و کخونی حجت خونه عبدیل گسته با اغول خونه برای جای گاو مول کردن همش قویده حجتش هم 100 فویزه میگه جای بهترین گیردش محکم دو روزه نو چسبوندگه اوب سوید چم هسته بانیا عبدیل نی همه شرطوش میگه محیاسه با نرخی 180 هزار سومونی با ارزانتر هم میشه میگه درون خونه ها را ریمون کرده گسن تریزه های نو چسبوندگی نه رقم های میگافون شو نمیسه گسن کدومی شما خریدار باشین بیشتر معلومات پولش از رقم ها گرفته میدونین فقط دستگیری کتر فراموش نکنین کوارتیر فروشی نوبتی از سر دوستان قرار دارد در شهر دوشنبه در رایون زرافشان گفته گسن از روی کلاو میگه 400 متر درون دو خانگه کوارتیر هسته که در سیوم اوشونه قرار دارد 52 کوادراتی متر اوب سوید هسته اوشخونه بانیا کخونی دارد خونه میگد با همه همی شرایطش میگد فروخته میشد با همه چیز چورش در همینجا مثال سپالنیا کانسانر تلیزر کخونی گارنیتور همش هسته همینو میگد با همه چیز چورش میگه میتیم همی خیل زمین نرخ کتی نرخ کوارتیر میگه 375 هزار سومونی هسته بوزا معامله میشود یه را ریموند ریموندی زمونه با صفتی بلانکتی میگد کدیم این رقم های میگافون شون از سگسه برادر کدومی شما خریدار باشین محرمات تمورس کرین شاید دوشنبه زرفشون اگر شما اگر خونه زمین خر یا که مثال کوارتیر خر اگر چیگه خدمی باشین در کمیتر نیستن که چقدر خونه میخرین اگر که ما هم گفتگی شما را یافتیم اگر البته ویدیو کده پیشکش شما میکنیم فقط شما لایک کن زنین دریغ ندارین خانه فروشی نزدی حولگی است دوستان قرار دارد در شهر بختر یعنی شهر قرغون‌تپه نزدیکی نیخی گفتگی است محله سرچشمه یعنی نیخی بزرگ محله سرچشمه گفتگی است سویبشون اوبشون همین مرکزی شهر دامه شود زمینشون چهار سطح زمین است که دو در خونه کردگی تیوره که در درون خونه اوبسوید است اوشخانه بانیا کخونه تلیزر کانسنر درختون همش قویدوی است چون که یک کلیدوری در روز هست خونه میگه سروش نفروخته میشد با نرخ 295 هزار سومونی با ارزون هم میشد میگه اومده بینه جوش جوی خوب است اوپشیم چهار سطح زمینه که همه شرطوش مهیا دو در خونه تایور ریمون کدگی از 295 هزار سومونی میگه نرخ با ارزون تر هم میکنه میگه توقه سوم در کرا میگه این همی خونه چیزی است با همه چیز چورش میگه میتیم همه چیز چورش کدی سودا میشود رقم های میگه فوشون مرامد زنگ زنه کوارتیر فروشی هست دوستان قرار دارد در شهر بختر در مرکزی شهر دامیش بختر گفته گسته نیکی نگفتیان ایمینا گجوش خیلی دیگر معلومات شا منگرین دو خونگه کوارتیر بردران که در یکم اوشونه قرار دارد 46 کوادراتی متر آب سوید هست اوشخانه بانیا کخونه ترمیز و تلیزور خیلی بو این چیوش با قطعش و خودش رو مسئلت کدام میگره خونه ریموت بهترین دارد همه شرطوش محیو هست مرکزی شهر بختر قرغون تپه با نرخ 235 هزار سومونی فروخته می شود بازم سودا دارد آدمانی که میگن نمیخرن ردی اینترنت میگن ناراحت اگر آدمانی که میخرن میگن معامله کده میتین نمره تلفنش 918 است کار میکنن میتونین از این رقم بیشتر معلومات شا گیرین دوستان عزیز و برادران اگر شما تمام خلی کوارتیر های فروشی یا که خونه زمین ماشین تکنیک چیز که برای فروختن داشته باشین خیر میتونین که سرعت معلومات آدرس نرخ نو همشا اینم خیر روی کلیمو در ویدیو اینم خیر رکلامدا میگذارین
خانه فروشی نزدی حولگی اصلاح بادران قرار دارد در شهر حیسار در دهه اوتابوس گفتگی اصلاح سویفشون. شهر حیسار دهه اوتابوس اپشی بادران چون ساده زمین دارد که دو در خانه کردگی تیاره که یک در کلیدار اشخانه بانیا کخونی دارد. لابی روح دامیگه اپسوی چمسته همه خیل معلومات نزدی گیردی خانه محکم همش صد فویز اشخانه حجت خانه عدلنی دارد. نرخ خونه میگه ارزونه که 65 هزار سومانی اصلاح بادران که بو نشد معامله شد نگفته نه که معامله ممکن می شود. شهر حیسار 65 هزار سومانی دو خونه ورمینکا گیرداش محکم معلومات های پور را انیختر و صد فویده شد از همین رقم های پایم بوده میتونین گیرین. اینا خونه های ارزونه که چکلی شما سراغ میکدین اینا با شما او وارینتو اگر جو شما با شما معقول باشد میتونین که همین خونه را خریده گیرین. فقط چکنین لایک را گذاره و نوای ما رو پدیدسا کنین چی خونه که شما خریدنی باشد در کامنتری نویسین موقع که یفته پیشکشتون البته میکنین. کوارتیر فروشی اصلاح بادرون آی شهر ترسوز اوده است که در چورم میکرارون شهر ترسوز اوده ریگر بادرون. دو خونگه است که در پنجو موشونه قرار دارد 52 کوادراتی متر های ریموتی زمانوی کدنگی اوبسوید هست های اشخانه بانیا کخنی ترمیز همش قویدوی با صفتی بالان نگد ریمون کدنگی شهر ترسوز اوده چورم میکرارون 52 کوادراتی متر. خونه میگه جای بهترین است خیلی با معلومات پرشا میگیرین. نرخ کوارتیر 225 هزار سومانی است ارزون ترام کدا میتیان. نه رقم میگه فون شون است که کدوم شما که خریدنی بوشین نه مرام زنگ زنه فقط از خود ای خودی تو نبرونه که لایک را گذاری همه میرات ما برای شما است سیلکای نوار پدل سکنین در کامنت را فکر خودتون نویسین چی خونه که میخواین البته موجود که پیشکش تو فقط شما نویسین. زمینی فروشی نزدی حولگی اصلاح بادران قرار دارد در شهر دوشنبه در رایون سینا گفتگاه طرف چوریا کورون نزدیکی بالینسا میگد مکتب تراتوری به حد خوبه میگد سویب شون. اپشی بادران زمینی هموار است که چور سوتیق زمینی مسواتش است در اینجا میگد اپشی بادران فقط میگرین خونتون سر میکنین. لابی اوبا میگد جوی بهتره یا که با موشینم علیش میشود خینا با سمکتی. نرخ زمین میگد در همی اپشی چور سوتیق 120 هزار سومانی است با ارزون نمیشه یا که اگر موشین هم باشه میگد علیش میکنیم. شاید دوشنبه رایون سینور طرف چوریا کورون نزدیکی بالینسا مکتب همش نزدیک میگه خیلی جایی خوبه برای خونه کردن. رقم و میگافون شو نمیشه کسی کدومی شما خریدار باشین میتونید سروشنا تماس گیریم. مراما خونه فروشی نزدی حولگی از سر دوستون عزیز قرار دارد در شهر دوشنبه رایون فیداسی پایین کوروون بادون عزیز سروش همه فشان میگن که زمین شد مایده کن. اوپشی بی یک و از ده دو سوتیق میگد زمین است قریب یک نیم سوتیق میشد یک در خونه و دو تا بانیا یک تا اشخونه و هماما میگد دارد. در اون خونه میگد ریموت سرین یا میگه برای زینه کتن میشود. خیلی زمین شد مایده که گیدش محکم است قریب یک نیم سوتیق زمین است یک در خونه دو تا هموم اشخونه عدلی و حمام دارد عزیز یعنی حجت خونه شم هست ریموت سرینی با نرخ 150 هزار سومانی فروخته می شود با ارزان تر میکنه میگه سروش نه سون را کرای. این بودن دوستانی که از زمین تراتوری کوروون هم خیلی ارزان سروخ کدن خونه میسو خیلی ریموت سرینی هست. رقم تلفن شما مگافون است کدای شما خریدار باشین و رحمت زنگ زنین. شما دا مگر هم خالی خونه های فروشی زمین کوارتیر موشین چیزی که برای فروختن باشد سرعت معلومات چرا فروش تا میگذاریم. این بود 12 خونه فروشی ما تا ویدیو آینده خدا نگهبان نمایید.